پوپل. بسم الله الرحمن الرحيم. هاڻ پهرين ڪٿي ويٺل هئو پاڻ؟ پنهنجا گهر اتي ها؟ ها اتي ها پريان. پريان اتي جتي سيد خان نظاماڻي واري. ضلعي وٺ پريان. ضلعي وٺ، ضلعي کان پريان سول اسپتال. ها. اهو ايريا جيڪو هوندو هو. اصل اتي هو. ها اصل معنيٰ اتي پوپل وارو. پوء پيدا ڪڏهن ٿيو ها جيڪا مارشل لا کان اڳ گهڻو عمر جو پهرين تقاضو پڇيس. عمر گهڻي آ ڦڦڙ تنهنجي؟ عمر. عمر جي پتو ئي ڪونهي. سو کان سو جي قريب. نه سو ڪانهي. ها سو جي قريب آهي ها نه. 60 جي 60 70. سو کان مٿي آ. ڀلا پير سائين سورهيه بادشاهي تو زيارت ڪئي؟ نه. ڪئي آ توکي ممتني ڇا ڪرڻي ڪرائي زيارت. اهو هاڻ ٿي ڪونه نه. ياد ڪونه هيون سڀ. تو پير صاحب جي وڏي جي ذات ڪئي ڪانه هئي؟ ها ته پوء وڏي جي ڪئي هئي نه انهي جي پڇئي پوء. او ڪٿي زيارت ڪئي هئا؟ گڙنگ بنگلي تي؟ بنگلي تي. گڙنگ بنگلي تي نه. بنگلي تي. ها گڙنگ بنگلي تي. پوء گڙنگ بنگلو تو ڪيئن ڏٺو؟ اتي فقير، جماعت، ڪا غازي، ڪو پير صاحب جيڪا تحريڪ هلائي جيڪا انگريز جي خلاف، اها ڪا خبر چار ڪيئن ڀلا ڪيئن زيارت ڪئي ٿوري خبر چار ٻڌاء. پير سائين جي خبر ٻڌاء زيارت ڪئي نه جيڪي سورهيه بادشاهه جي. اها خبر ٻڌاء. رات ڪئي سو بادشاهه جي. بادشاهه بنگلي تي چڙهيو. اتي رات ڪئي سو وري هيٺ ڪئي سو. پوء وري ويو هليو الائي ڪٿي دعوت تي اوڏي ويو هليو. وچري ويا من ڳالهيون هلن جيڪي ياد اٿن اهي ڳالهيون ٻڌاء ڪجهه اسان کي ٻڌاء. گهڻا ڏينهن ٿي ويا. جيڪي جنگ وڙهي نه 1965 واري اهي به ٻڌاء فقير کي ڳالهيون جنگ جيڪي لڳي 65 واري 71 ۽ ان کان سوا سائين جيڪو هي بندوقون رائفليون هيون ئي نه ماڻهو گهڻا هئا جيڪي ڀڳا ويا ۽ بندوقون هڻندو ويون پويان هئا رائفليون هيون ئي نه پوء ماڻهو ڀڳا ويا پويان تو رائفليون به هيون پوء گهڻا مئا گهڻا ڪريا. ها هتي سانگهڙ ۾ هتي لوڙهي ۾. لوڙهن ۾ به هئي. ڀلي ڀلي لوڙهن جي ڳالهه ٻڌاء ڀلا. لوڙهن ۾ هئي؟ لوڙهن ۾. ڪهڙي لوڙهي مون ڪاڪا؟ کپري ۾. کپري ۾. تڏهن ڪيترو هون عمر ڪيتري هئي تڏهن؟ وڏو هوس. وڏو هو نه؟ جوان مڙس هو تڏهن. وڏو هوس. مال چاڙهيندو هوس پيو. مال. پوء هي جيڪي فقير پنهنجا غازي هئا نه رحيم هڱورو، جماعت، فقير ٻيا جيڪي غازي حر تحريڪ وارا اهي ڪي ڏٺئي؟ هائو. ڪهڙا ڪهڙا ڏٺئي؟ ڪيئن انگريز سان وڙهيا؟ اهي ڏٺم اهي وسري ويون ڳالهيون اهي سڀ. ڪجهه ڪجهه ياد ڪر ڪجهه ياد ڪر. ٿورو ٿورو تون ياد ڏيارڻ جي ڪوشش ڪر. سڀ وسري ويون ڳالهيون. ٿورو ٿورو ٻڌائيس. ڦلو ياد اٿئي؟ ڦلو جا. ڦلو خاصخيلي. ڦلو خاصخيلي هو. هائو چاند خاصخيلي. ڪوٽ نواب تي. ڦلو خاصخيلي هو. ڪوٽ نواب تي. ڪوٽ نواب تي هو پنهنجو يار ڇا آهي نالو. انهن ڪهاڙيون هڻي ماڻهو ماريا ها توکي اها خبر آهي اڳي ٻڌائيندو هاڻي ٻڌائين ئي ڪونه ٿو. وسري ويون سڀ ڳالهيون اڙي. اصل ۾ ٻه ٽي مهينا اڳي بيمار ٿيو نه اڳي سڀ ڳالهيون. ڪهاڙيون رهي ڦريو ويو هون. ها رهي ڦريو ويو هو ته هي جنگ ۾. ها 1965 71 واري. ها. 65 ويو؟ ها. پوء 65 جي ڳالهه ٻڌاء ڀلا 65 جي جنگ جي ڳالهه ٻڌاء ڀلا. پير سائين بادشاهه آيو هو نه. ڪهڙي علائقي ۾ ويا انڊيا جي. ڪٿي ويا هئا؟ وسري ويو سڀ. ويچاري کي ذهن تي وسري ويو هاڻ سڀ يار. گهڻا ڏينهن ٿيا آهن؟ 20 سال ٿي ويا هوندا. سو جي لڳ ڀڳ لا 95 سو جي. 20 سال ٿي ويا هوندا ان کي. کپري کان سوا ٻين ڪهڙن لوڙهن ۾ رهين؟ کپري کان سوا. کپري کان سوا ڪونه رهيا بس کپري. اتي توسان گڏ ٻيو ڪير هو؟ ٻيو گڏ ڪير ها؟ گهڻا ها ماڻهو. ها. کپري ۾. سڀ حر ها سڀ. الاهي ها. اتي حاضري ڀلا ڪيئن ٿيندي هئي؟ ماڻهن جي حاضري وٺندا ها نه ٺپو حاضري انگريز حاضري ڪيئن وٺندو هو لوڙهن ۾؟ هن مهل هي هينئر سج لٿو آ. ها. هن مهل ٿيندي حاضري. روز؟ ها روز. ها. روز حاضري پڪاري پوء ڇڏيندو هو جي وڃو. پوء هر ڪو ويندو اتان جي گهر. ۽ مردن جي حاضري هئي يا ماين جي به هئي؟ مايون عورتن جي به حاضري هئي؟ ماين جي به هوندي هئي حاضري. اوهين ٻارهين بچي هيو؟ ها ٻارهين بچي سڀ جي حاضري هوندي هئي. ننڍن جي نه وڏن جي. ٻار جا ڪير نه انهن جي ڪانه هئي. ها. ڀلا هي جيڪا هتي نه گيلپور واري ڪيمپ جيڪا هتي سانگهڙ جي ان ڪيمپ جي ڪا خبر چون هتي ٻار ويچارا مري ويا، دوا ڪانه ملي، درمل ڪونه مليو، اها ڪيمپ ڏٺي اٿئي گيلپور واري ڪيمپ؟ اها ڪيئن هئي اهو ٻڌاء ڀلا. ان ڪيمپ ۾ ماڻهو مئا، بيماري جيڪي ٿي هئي. ها بيماري پئي ته ٻار ٻچا الاهي مئا. اوهان جو ڪو مٽ مائٽ ويجهو علامه انهن مان ڪهڙو هو؟ ويجها جيڪي قريبي مٽ مائٽ جيڪي اوهان جا هئا، اهي انهيء ڪئمپ ۾ هئا؟ انهيء ڪئمپ ۾ گيلپور واري ۾. هئا. سئوٽ هو نه هان جو پنهون. سئوٽ هو نه پنهون هان جو. اهو سئوٽ هتي مئو هو نه هان جو. اهو بيمار هو هتي بيماري ۾. ها ان جو سئوٽ هو پنهون نالو. وسري وئي هن کان جو گهڙن ۾ جو. ٻيو ملوڪ به هتي مئو هو نه. ها. او انهي ۾ ڪيمپ ۾. ها گيلپور واري ڪيمپ اها جيڪي بيماري واري ها ها انهي ۾. ڪجهه نالا اهڙا ٻڌاء ڀلا. غازي ڪي ڏٺئي غازي سورهيه بادشاهه جا غازي ڪڻڪ بنگلي تي ڪي غازي ڪي فقير غازي ڪونه مليا. ٿوري دير کان پوء ڳالهايان ٿو ٺيڪ آ. علي شير فقير ۽ مٽو ۽ اهي سڀ ملين جهڙا ڪيون گڏ. مٽوء جيڪا ريل ڪرائي ريل چوندا مٽوء. ها. مٽو خاصخيلي ريل ڪرائي نه ٽرين جيڪا انگريز سان وڙهيا مقابلو ڪيون ان ريل جي خبر چار ٻڌاء ڀلا. ريل ڪرائي هئي نه مٽو. ننڍا هئاسون ننڍا هئاسون. ها ٻڌي ته هوندي ڀلا ٻڌي ڳالهه. ها ٻڌي هئي. ٻڌي ڪيئن ٻڌي ڪير ڪير انهي ۾ هئا. گهڻئي مئا ياد ئي ڪونه رهيا. ڪجهه ته ٻڌاء ياد جيڪي هجن اهي ٻڌائيندو وڃ نه تڪڙي تڪڙي. هڪڙو به ياد ڪونهي ته ڪهڙا مئا. سائين هاڻ ڦل هرڻن جو به وڏو شوقين 17 18 هرڻ ماريا. اهو پڇي ڀلا. شڪار ڪيو هئي. سورهيه بادشاهه ڪڏهن شڪار ڪرائين؟ سورهيه بادشاهه سان مکي ۾ شڪار ڪرايو. ڦڦڙ سورهيه بادشاهه شڪار ڪيو. سورهيه بادشاهه ايندو نه اوڍ تي. سورهيه بادشاهه شڪار تي ايندو نه اوڍ تي. اهو ڏٺو ئي شڪار. شڪار ڏٺو هو. شڪار جو شوقين هو. شڪار ڏٺو ماڻهو وسري ويا يار. شڪار ڏٺو هو. شڪار ڏٺو هو. خود الله جيڪا تحريڪ هئي معنيٰ ها انهي ۾ جيڪي 77 واري به نه هتي هن کي گولي لڳي اهو پڇي ياد آهي هتي سانگهڙ ۾ ٻئي پاسي سانگهڙ ۾ هتي ڪراس ڪري وئي رائفل جي فوجي هو نه اهو پڇي اهو پڇي گولي هتي لڳي هن ۾ اهو مقابلو ڪيئن ٿيو گهڻا ڏينهن هليو ڇا ٿيو ڀلا ڇا ڪيئن هو مقابلو ڪيئن ڪيائين ڀلا اهو ته بندوق تنهنجي هئي نه. مقابلو ٿيو هن کي اسان کي هنيو هو ڀڄي ويو اسان به هو به ڀڄي ويا. تون جوتن جي جيڪا هو ٺهيل دڪي انهي ۾ لڪيل هو نه. هڪڙو تنبيلي تي چڙهيو هو گهوڙن واري تي. گهوڙا پيندا ها نه، ان تنبيلي تي چڙهيو بيٺو هو، پيٺي ڳوليائين، تو ڏٺس ان کي ۽ بندوق هو جي هيٺ ڪريو. اهي سيڪريٽري فورسز وارا جيڪي هئا نه، سيڪريٽري فورس وارا. وسري وئي هن کان ڏيو سڀ. ۽ ٻيو جيڪو لم تي چڙهيو ويٺو هو. لم تي مٿي چڙهيو اهو به ان ۾ سائين. لم تي چڙهيو ويٺو تو بندوق هنئيس نه. ڪنهن ڪنهن ۾ هوندي آهي.